گورنمنٹ بوائز ہائی اسکول چاہسر میں آج بروز پیر کو سالانہ اسپورٹس ویک کی افتتاحی تقریب منعقد ہوئی، جس کے مہمان خصوصی اسسٹنٹ کمشنر تربت بہرام سلیم تھے، جنہوں نے اسپورٹس ویک کا افتتاح کر کے اسٹوڈنٹس اور کھلاڑیوں سے خطاب کیا۔ اس موقع پر اسکول کے سینئر ٹیچر ثاقب اسد اور اسکول انچارج عبدالرؤف بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا۔ چونکہ مئے اسپورٹس ویک جو کہ استیں ہر سال ءَ برجم دارگ بوگ ءَ ہم، تقریباً 2003 ءَ چہ بگر تاحال 2022 ءَ ہمک سال دسمبر ءَ ما ہفتگی ءَ گونڈوانی اسپورٹس واسطہ اسپورٹس ویک برجم داراں۔ اے سلسلہ ءَ تاکہ مئے گونڈوانی آ فزیکلی اور مینٹلی فٹ بہ بنتیں۔ اے بھی ہم کہ اگاں ما بچاراں، اے بھی ہم مئے کو کریکولم حصہ ایں۔ مئے نصابی، ہم نصابی سرگرمیانی توکا شامل ایں گوں۔ ایشاں چہ مئے اسٹوڈنٹانی وانگ ءِ ساتھ ساتھ آ فزیکلی بھی فٹ بنتیں۔ خاص کر اسٹوڈنٹ واسطہ یک بلاہیں یک فائدہ داریتیں۔ اور ایشی ءَ را ہمے وجہ چہ دسمبر ماہ خاص کر ایر کنگ بیتیں کہ اے ماہ خاص کر پہ اسپورٹ واسطہ سکا باز سوئٹیبل ایں، خاص کر تربت توکا باقی ماہ کہ ہستاں، سکا باز گرم بنتیں۔ تو اے ممکن نہیں کہ گونڈوانا اے ٹیم ءَ خاص کر کو کریکولر ایکٹیویٹیز کنائینگ بہ باں ڈنا۔ تو اے ہمے وجہ چہ ایشانا دسمبر ماہ اسپورٹ توکا انوالو کنگ بیتیں یا کہ آہانا اسپورٹ کنائینگ بیتیں تاکہ آ، مین آہانا موسم بھی سوئٹیبل ایں ایشی واسطہ۔ اسپورٹس ویک کے سلسلے میں مختلف کلاسوں کے اسٹوڈنٹس کے مابین فٹ بال، کرکٹ، والی بال اور دیگر کھیلوں کے مقابلے ہو رہے ہیں۔ وش نیوز، کیچ۔